السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کریں سب خیر خیریت سے ہوں گے۔ میں ہاں محمد ایاز، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ آفیشل۔ ماشاءاللہ اساں اپݨے شہر بھٹی موڑ اپݨے استاد صاحب کنے اساں موٹر سائیکل سروس کراوݨ ݙے نا، سارا ہی موٹر سائیکل خراب تھی چکے، نواں سی ڈی ہے نا، ہئی بھائی دی شادی ہے، شادی وچ سارا ہی موٹر سائیکل خراب تھی چکے۔ شادی خیر نال خیر تھی ڳئی تے موٹر سائیکل تباہ تھی ڳئی ہے۔ تے لائن اے بڑا سلو کرݨ لڳے، لائٹ کائنی، مسئلہ ہی بݨ ڳئے۔ تے چلیندا ہی او کنا موبائل ہے، او چینج کروا کے ݙیسے۔ چلو جیویں لائٹ آسی تو وہ لکھے نہیں سروس کروا کے۔ اساں ڳئے بچے سبق پڑھݨ، تے سبق پڑھݨ دے پاسے لیکن دھند اتنی کافی ہے کہ اڄ ونڄݨ دا مسجد دل نہ کرݨا پیا۔ ایہو چھٹی منگی ڳئے ہیں، استاد ناراض تھیسن۔ او کہندے پئے ہن دھند دا ماحول، دھند کیسی ہے؟ لیکن ساری دھند ہی دھند ہے، لیکن مسجد داخل تھی ہیں، سبق پڑھ تو ول ݙیکھدے ہیں ساݙا اڳلا کم کیا ہے۔ ماشاءاللہ سبق پڑھ کے تے مسجد، ساری مسجد ہے۔ چلو سبق پڑھ کے تے ہݨ اساں ویندے پئے ہیں اپݨے گھر، استاد نال چھٹی منگ تے، تے ویندے ہیں گھر کپے نے۔ تے تقریباً گھنٹہ ݙو پڑھے تے، لیکن کوئی ݙیکھو ساری دھند ہوئے کھڑی ہے ولا وی۔ تے ویندے ہیں گھر کپے نے، گھر کپ تے۔ ماشاءاللہ سبق مسجد پڑھ کے تے اساں ٻیٹھے ہیں اپݨے گھر اچ، گھا کپݨ۔ گھا بالکل ہی اینڈ تھی چکے۔ ݙینہہ ماشاءاللہ سر دے اتوں ہے۔ اڄ ماشاءاللہ دھپ نکل پئی ہے۔ لیکن گھا کپیوں، اڄ تاں گھا کھڑے مکیندے پئے ہیں۔ تو گھا کپ کے تے گھر رکھ کے تے ویندے پئے ہیں جلال پور پیر والے۔ ساکوں اتھاں کم ہے، ساکوں کم کیا ہے تو اتھاں ونڄ ݙسیں ساݙا کم کیا ہے۔ ماشاءاللہ اساں آئے سے جلال پور تے ساکوں جیڑھا کم ہا نا کم، لیکن سر او کم نہیں تھیا۔ ساݙے دوست ہن، ضرور سامݨے گھر ہے، لیکن انہیں کوں فون کیتے سے تے انہیں کہ اساں گھر ہی کائے نہیں، لیکن جیڑھا کم ہا نا تاں شو نہیں سڳدے، کیونکہ جیڑھے او بندہ کائے نہیں، کم دا شو کرݨ دا فائدہ کائے نہیں۔ ویندے پئے ہیں گھر تے اتھاں کر مگر اساں روزانہ رستے نہ مل ونڄے، انشاءاللہ گھر ونڄ تہاکوں ولا ملدے ہیں اڳلی۔ دعا کرسو نال خیر دے گھر پہنچ ونڄاں۔ تقریباً میرے کوں گھنٹہ کھن، ادھا پونا گھنٹہ میرے کوں ٻیا لڳ ویسی۔ انشاءاللہ حالات تو پتہ ہے، حالات وجہ تو میں وقت وقت گھر پہنچ ونڄاں، جناب ہوں روانہ تھیندا پیاں۔ دوست نہیں ملیا، لیکن او ولا کم تک ولا کہیں ویلے اڳلی ویڈیو تک شو کریساں۔ انشاءاللہ میں گھر روانہ تھی ڳیا، پر دعا پر۔ ماشاءاللہ، الحمدللہ، گھنٹے بعد نال خیر دے اب علاقے، یعنی کہ اپݨی جگہ، اپݨے گھر پہنچ آئے ہیں۔ یہ ساݙے کزن کھڑن، اے انہاں دا امرود ہے۔ ساݙے گھر دے بالکل نال ہے، یعنی کہ ایݙا دور کائے نہیں۔ انشاءاللہ تہاݙی دعا بغیر میں گھر نال خیر دے پہنچ آیا۔ انشاءاللہ تہاکوں ولا ملسوں نیکسٹ ٹائم اڳلی ویڈیو۔ اللہ۔